اپݨا گوپا اتوں تیار کر چکے ہیں۔ تلوں وی دیوار تیار تھی ڳئی ہے، اتوں والا اے جیڑھا ڈھانچہ ٻدھ ڳئے تے اڄ ویسن۔ اے ہے پیا سئیں دروازہ، اندر فرش فرش لا ݙیسوں۔ ماشاءاللہ ݙیکھو سئیں، جیڑھا میں بݨ ویسے کتنا خوبصورت لڳسے، پچھوں گرینری ہے، اڳوں وی گرینری۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو، اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تو بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب تے بیل آئیکن پریس کر گھنو۔ دوستو، اڄ دوپہر the time ہے پیا، تقریباً میں ویندا پیاں بیٹھک تے، ساݙے اتھے مستری لڳے پن، کم وغیرہ تھیندا پیا۔ میں پہلے ڳیا منٹھار کوں سامان گھنݨ آہی، او گھن تے آ ڳیا۔ ہݨ اے سئیں مستری صاحب ہوݨی فرش لیندے پن۔ اے سئیں مستری صاحب پیندے پن فرش۔ تاں دوستو، ݙیکھ سڳدے ہو تساں، مستری صاحبان ہوݨی لڳے پن۔ تقریباً کم تھوڑا جیہا رہ ڳئے، کافی اتھوں جیڑھا ہے فرش لا چکے ہن۔ ٹائم تھیندا پئے تقریباً 4 وڄدے پن۔ اساں اٹاں وغیرہ چا ݙتے نے، ہݨ روڑے وغیرہ سیٹ کریسوں، اینکوں سویرے کریسوں۔ باقی اوݙے گوپے دا کم ہے پیا، او کریسوں۔ تاں دوستو، ایݙے آ ڳیا ساݙا نواں پنکھا، اساں اینکوں فٹ کرݨ واسطے ایݙے اپݨی ٹیکنالوجی لائی کھڑے سے۔ تے چیک کر سڳدے ہو تساں، اے اتھاں سئیں سیمنٹ والی پا ݙتی اساں ریت، اینکوں کھنڈا تے ول اتے جیڑھا سیمنٹ پیا ایندا گراؤنڈ کریسوں۔ ایݙوں ٹیمپر بݨا ݙتا کہ ٹرالی وغیرہ اتے چڑھ سڳے، اتھاں اساں گندم وغیرہ کوئی شے وی سٹ سڳوں۔ استاد صاحب ہوݨی او اوݙے بݨاندے پن گوپا، میں اݙے ہی ویندا، تہاکوں ݙکھیندا، ذرا ویٹ کرو۔ تاں دوستو، جیویں تھی اے ݙوجھی صبح، تاں میں صبح صبح ہی روٹر چلا کے تے اے جیڑھا جوان کل فرش پا ڳئے نا، اوندے اتے ریت سٹی آہی، ایندے اتے مارݨا ہئی پاݨی، میں پاݨی مریندا پیاں۔ تے مستری صاحب ہوݨی او اوݙے سامݨے ݙیکھ سڳدے ہو تساں، گوپے کوں تیار کریندے پن، او وی میں اتھاں ہی ونڄ تے تہاکوں ݙکھیندا۔ لیکن میں تھوڑا جیہا پاݨی مار گھناں، حالی اے کافی ٹکڑا رہندا پئے۔ تاں دوستو، اے جیڑھے بانساں دے ݙنڈے آئے پن، اے وی ہن پئے گوپے واسطے۔ گوپا میں تہاکوں نزدیک ونڄ تے ݙکھیندا۔ اے سئیں جوان مستری صاحب بݨیندا پئے گوپا، چیک کر سڳدے ہو تساں۔ اتھوں ہے پیا دروازہ، ہک ݙو ونڈو نال لڳ ویسن۔ اوݙے سئیں گلی خان شر کھجی کوں چھنگیندا پئے۔ تاں ماشاءاللہ دوستو، ݙیکھ سڳدے ہو تساں کہ گوپے دی دیوار تقریباً ادھ ہائیٹ تک آ چکی ہے۔ اے جیڑھی سیمنٹ والی دیوار ہے، ایندی برابر ایندی ہائیٹ ویسے۔ اتھاں سئیں جوان نے گھوڑیاں لا ݙتیاں، او وی گھوڑی لڳ ڳئی ہے۔ اتھاں اے جیڑھیاں ݙو ونڈو رکھی ویسن۔ اے ہے پیا سئیں دروازہ، اندر فرش فرش لا ݙیسوں۔ ماشاءاللہ ݙیکھو سئیں، جیڑھا میں بݨ ویسے کتنا خوبصورت لڳسے، پچھوں گرینری ہے، اڳوں وی گرینری ہے، ادھ وچ آ ویسے گوپا۔ اے ڳلی ݙیکھدے سے، ایندی گیٹی وی ہے، یا تاں بند کر ݙیسوں۔ تاں دوستو، سارا ݙینہہ کم کر کر تے میݙی حالات تساں چیک کر سڳدے ہو، حالات کافی وڳڑی پئی ہے۔ ماشاءاللہ گوپے تاں جیڑھی کافی جیڑھی ہے دیوار مکمل تھی چکی ہے۔ سویرے انشاءاللہ ایندے اتے اینڈ والا وار لیسن تے اوندے وچ اے جیڑھے بانس وغیرہ آوݨے، انہاں دی جگہ وغیرہ بݨویسوں۔ تساں چیک کر سڳدے ہو ماشاءاللہ۔ اے تقریباً میݙی ہائیٹ دے تھوڑی جی گھٹ دیوار ہے۔ اتھاں دروازہ اتھاں تک آ ویسے۔ چیک کر سڳدے ہو تساں ماشاءاللہ۔ اے ہک ونڈو ہے پئی، ہک اے ونڈو ہے پئی۔ اندر حالی روڑے وغیرہ پئے ہن، اتھاں فرش پیسوں۔ اے ݙیکھو جھاڑی ٻوٹے تھی کھڑے ہن۔ شام تھی چکی ہے، استاد ہوݨی اپݨا سامان وغیرہ کلوز کریندے پئے ہن۔ اے پئے ہن سریے، استاد ہوݨی کائی کوں کریندے پئے ہن صاف۔ خاکی صاحب۔ تاں دوستو، اساں کل کم کریندے رہ ڳئے ہیں، کم کریندے کریندے اساں ݙیکھ سڳدے ہو ماشاءاللہ اتنا گوپا اتوں تیار کر چکے ہیں۔ تلوں وی دیوار تیار تھی ڳئی ہے، اتوں والا اے جیڑھا ڈھانچہ ٻدھ ڳئے، اڄ ایندا تھوڑا بہت کم رہندا پیا، چوٹی وغیرہ ٻدھݨی ہے، سیٹنگ کرݨی ہے، تاں اوندے واسطے کانے مٹیریل آیا پئے، تاں ہیندی اڄ کر گھندے سے اساں سیٹنگ۔ جیویں ہی سیٹنگ تھیندی ہے تاں تہاکوں ݙکھیندے ہیں۔ ماشاءاللہ ݙیکھو، جݙاں اے فل سارا بݨ ویسے تے ول ایندی ماشاءاللہ کتنی پیاری لک ہوسے، چیک کر سڳدے ہو تساں۔ تاں دوستو، ماشاءاللہ کل وی اساں کم کریندے رہ ڳئے ہوں۔ کل سارے مستری صاحب کائنا آئے ہن، اڄ سئیں سارے مستری صاحب آ ڳئے، اندروں کریندے پن پلستر وغیرہ۔ اساں سئیں ماشاءاللہ اتے ݙیکھ سڳدے ہو تساں گوپے دا کم تقریباً 50% کمپلیٹ کر ݙتا۔ ہݨ ایندے ککھ ککھ ݙیوݨے، ہیندے اتے پھلدار کپڑا پیسوں، او وی اساں کٹائی کر تے سلائی کر گھدے۔ سارا مستری صاحب سئیں حفاظت واسطے دستانے وغیرہ پائی کھڑے۔ تے اے کریندا پئے اتھوں والے جیڑھے جوڑ ہن بند بجری سیمنٹ نال، کر تے مضبوط تھی ویسے نا کم۔ مزدور دی شکل ݙیکھو جی۔ مزدور سئیں تے ککھ کانے چاہیے تے۔ ہک ہے پئی اے ونڈو، ایندے وچ اٹاں کڈھ ݙتن، ݙوجھی ہے پئی اے ونڈو۔ انٹرنیشنل مزدور ہے۔ اے سئیں آکھدے میں انٹرنیشنل مزدور ہاں، ݙیکھ گھنو۔ ساݙا مستری صاحب سئیں ایݙوں بݨائی کھڑے کوئی کھانچا، ایݙے بݨدا پئے مسالہ، ایندے وچ سلیب بھریسن، جیڑھی آوݨی ہوں دروازے دے اُتے۔ تاں دوستو، اڄ اندھاری وی زیادہ، ہوا ݙیکھو، کافی زیادہ چلدی پئی ہے۔ اتھاں سئیں عابد سٹیندا پئے اٹاں، اساں اتھاں سٹیپ بݨواوݨے۔ اتھوں اے ݙیکھ سڳدے ہو تساں، اے خراب تھیا پئے، جیڑھا اتھاں اساں پوڑی بݨوا رہے سوں۔ ماشاءاللہ ساݙے گوپے دا تقریباً کم کمپلیٹ تھیا کھڑا ہے۔ میں تہاکوں نزدیک ونڄ تے ݙکھا ݙینداں۔ استاد صاحب ہوݨی حالی وی لڳے پئن۔ اتھاں ہے پیا چھوٹا جیہا ہک گیپ، اوندے وچ ݙیکھو استاد جیڑھا تے اٹاں وغیرہ لیندا پئے، اے گیپ بند تھی ویسے۔ ایݙوں چھوٹی جیہی گیپ آئی پیا، اے وی بند کر ݙتا ہے۔ چیک کر سڳدے ہو تساں، اندروں کمپلیٹلی پلستر تھی چکے، ٻاہروں وی تھی چکے۔ ہݨ سئیں ساݙا اتوں والا پروسیس رہندا پئے۔ ایندا جیڑھا نیکسٹ ولاگ ہوسے، او ایندا ہوسے پیا۔ اے کمپلیٹ کر تے، ایندے اُتے ککھ وغیرہ پا تے، اندروں بالکل تیار کر تے، نیکسٹ جیڑھا میں ولاگ بݨیساں۔ اے استاد صاحب ہݨ اتھوں والا کم کر تے ول او کم کریسن۔ سامݨے ݙیکھو ساں، ماشاءاللہ اتھوں بیٹھک the view کیسا آندا پئے۔ نال ہن پئے درخت، نال ݙیکھو ساݙی گاݙی کھڑی ہے تلے۔ جوانا سئیں اتھوں والا کم وی شروع کر ݙتا، ݙیکھ سڳدے ہو تساں۔ تاں دوستو، اڄ دی ویڈیو دا کریندا پیا میں اتھے ہی اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔